السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں عمار فرحان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لوک۔ ویورز، صبح صبح ٹائم ہے، فریش تھی تے منہ شونہہ دھو تے ہݨ ڄلدے ہیں گھر۔ گھر ونڄ تے ناشتہ کریندے ہیں، ناشتہ کر تے ول ڄلدے ہیں فارم تے ناشتہ ݙیوݨ۔ تساں آہدے ہوسو گھر کیوں ناشتہ کراوݨے؟ میں ہونداں پمپ تے، ول وینداں ہونداں گھر۔ ہݨ میں پمپ تے، رات دا پمپ تے سمنا ہونداں، ول سویر کوں ول گھر چلا وینداں، گھر وینداں ول۔ ول ہݨ ویندے ہیں گھر، ونڄ تے ناشتہ کریندے ہیں، ناشتہ کر تے ول فارم تے ناشتہ ݙیوݨ ویندے ہیں۔ تے جیں دوست حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جیڑھے دوست ساݙے چینل تے نویں آئن، او جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو۔ ول شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ ویورز، رات دا ہئی موسم خراب تے ݙیکھو ہݨ بالکل ہی صاف تھیا کھڑے، دھپ نکلی کھڑی ہے تے ݙیکھو موسم ݙیکھو ہݨ بالکل ہی صاف ہے۔ کوئی موسم کہیں پاسوں خراب کائنی، کجھ کائنی، بالکل صاف دھپ نکلی کھڑی ہے، بالکل ہی صاف ہے۔ ݙیکھو ہݨ کݨکاں بالکل ختم تھی ڳئے، اڳے کݨکاں ہݨ ݙیکھو کہیں پاسوں کݨک نظر ہی نہیں آندی۔ ہݨ ہر کہیں دی زمین ویلی پئی، کوئی واہڑ واہی پئی تے کوئی دے ہل مارے پئے تے کہیں دے کیا تے کہیں دے کیا۔ ݙیکھو بالکل ہی سنسان ہݨ کݨکاں ہن۔ کݨکاں مک ڳئن، بس کجھ لوکاں دے کھڑن، بالکل ایویں سمجھو تھوڑے کݨکاں کھڑن، زیادہ تر کݨکاں کائنی کھڑے۔ کوئی عنقریب ݙو چار ݙینہہ کوئی مک ویسن، ول لوک واہڑ واہوݨ پئے ویسن، کوئی واہڑ ویسن، کوئی مکئی ویسن، کوئی کیا ویسن۔ اساں ہی ادھے واہڑ ویندے پئے، ادھے مکئی۔ باقی جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں، ہݨ ڄلدے ہیں گھر، گھر ونڄ تے ناشتہ۔ فائنلی ویورز، ناشتہ چا تے فارم تے آ چکے ہیں۔ ہݨ او صفائی کیتی ہے، اندر صفائی کر تے ہݨ ناشتہ ہو پئے، ہݨ ناشتہ چیسی، ناشتہ کریسن، ول ݙیکھسن اڳاں کیا کرنے۔ ول جیویں کہ روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں، ہݨ ناشتہ کر گھنن، ول تہاکوں ݙسینے کہ اڳاں کیا کرنے، ول تہاکوں اڳاں دی اپڈیٹ ݙتی رکھسوں۔ تے مرغی دا ݙیکھو شور و شور ہے، ہݨ انڈے the time ہے نا، کیونکہ ہݨ مرغی شور شور گھتی کھڑی ہے۔ تے موسم وچ تھوڑی ول خرابی تھیندی آندی ہے۔ ݙیکھو ایں سائیڈ توں ول بادل آندا پئے، ایݙوں وی ݙیکھو ہݨ دھپ پئی، ہݨ بالکل موسم صاف ہے تے ہݨ خرابی تھیندی آندی ہے۔ 5 تاریخ تک آہدن بارش ہے، ݙیکھو ول کیا بݨدے۔ ویور، میں اتھوں آیا پاݨی بھرݨ، تے اتھوں پاݨی ہے کائنا ٹوٹی، ہݨ ڄلدے ہیں ول واپسی فارم تے، ول تہاکوں ݙسینے اڳاں دی اپڈیٹ۔ پاݨی ہے کائنا، کپیاں پاݨی بھرݨا ہئی، پاݨی ہے کائنا، ہݨ ویندے ہیں ول واپسی فارم تے، ول تھوڑی دیر تک آسوں، ول ٻاہر ویسوں۔ فائنلی ویور، اتھاں چاہ بݨدی پئی ہے، کیونکہ ہݨ گھروں کائنی آندی، گھروں انہاں تلیا جا تروڑ سٹے، ول ایندے چاہ ایندے چ آندی ہے۔ اتھاں ہی ول آپ بݨیندے، دودھ گھروں آندے پئے، چاہ اتھاں آپ بݨیندے۔ اڄ لڑکا وی ہک ہے، ہک ہݨ پتہ نہیں بھڄ ڳئے، او کݙے ڳئے، تے ہک تاں گھر چلا ڳئے، ہک بھڄ ڳئے، او فون ہی نہیں چیندا، نہ اوندا نمبر ملدا پئے، پتہ نہیں کݙے بھڄ ڳئے۔ ہک ہݨ لڑکا ہے۔ میں آ ڳیا انڈا چݨݨ اڄ، کیونکہ ہک لڑکا ہے تے ساݙے کول اڄ کم زور ہے، تے لڑکا وی ہک ہے تے جتھاں ترے بندے کم، اتھاں لڑکا ہک ہے۔ ول ایں کول میں آ ڳیا انہاں نال انڈے چݨواوݨ۔ ول اڄ میں انڈے چھوڑیساں، اڄ میکوں انہاں نال امداد کراوݨی پئے ڳئی۔ ہݨ ایویں سمجھو اپݨا کم ہے، ہݨ کم انہاں نال کروینے ہیں۔ انڈے چݨ گھنوں ول تہاکوں ملدے ہیں، کیونکہ او چݨدا ودے ول اساں برابر نکلݨے نا۔ ہݨ انڈے چݨ گھنوں ول تہاکوں ملدے ہیں۔ فائنلی ویورز، پہلا انڈا چݨ گھدے تے میں تے ہک ٻیا لڑکا تے میں ول انڈا چݨوا گھدے۔ اڄ ایویں سمجھو میکوں کم کرݨا پئے ڳئے فارم۔ ہݨ لڑکا میں چا تاں آیا، ہݨ اندر سوتر میݙے کول ڳیا ٻیٹھے، او تنخواہ شنخواہ مکیسی، جیڑھی ڳالھ ہے ساری ڳالھ بات مکیسی، ول تہاکوں ݙسیسوں۔ ول جیویں کہ روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ او لڑکا آیا ودے، ول ݙیہدے ہیں کہ کیا تنخواہ مکدی ہے، ول جیویں اڳاں دی اپڈیٹ ہوندن تہاکوں ݙتی رکھسوں۔ ہݨ او چھوہر اندر ڳئے کھڑن، او تنخواہ مکیندے پئن، ڳالھ بات جیڑھی ہے ساری مکا گھنسن، ول تہاکوں ݙسیسوں۔ ہݨ انڈے the time تھیا کھڑے، اساں ٻیا انڈا چݨنے، ول تہاکوں ݙسیندے رہسوں کیا کیویں کیویں نہیں۔ ٻیا چݨدے پئے ہیں، سمجھو آخری انڈا ہے، ول ایندے بعد خوراک دے پاݨی بھرنے۔ میں ݙو لڑکے چا آیاں، ہݨ اساں انڈا چݨدے ہیں، کیونکہ ہک لڑکا تاں ساکوں بغیر ݙسے ہی بھڄ ڳئے۔ ہک تاں ݙس تے ڳئے، کیونکہ اوندا پیر پکے پئے، او چلا ڳئے، تے ہک وی میں بغیر ݙسے بھڄ ڳئے۔ ساکوں مجبوری ہے، لڑکے گھنݨے پئے۔ ہݨ انہاں کوں پکا پکا کھڑیسوں، اڄ گھروں پتہ کر گھنسن کہ کھڑنے نہیں کھڑنے۔ حال تائیں کم ݙیکھݨ، کم چیک کریسن اور گھر ویسن، گھروں پتہ کریسن۔ ݙسیسوں کہ کھڑدن نہیں کھڑدے، گھروں پتہ کر آسن۔ اور تہاکوں ݙسیندے رہسوں، اڳاں دی اپڈیٹ ݙتی رکھسوں۔ میں انڈے چݨ گھناں، ول تہاکوں ملداں۔ فائنلی ویورز، میں فارم توں سارا کم شم مکوا تے ول میں آ ڳیا گھر۔ ول ہݨ میں ویندا پیا وستی کوں، کیونکہ میں دوائی ویندا وستی کوں، دوائی گھنے، ول جیویں اڳاں روٹین ول میں شیئر کریندا رہساں۔ دوائی گھن تے دوائی گھر ݙے تے ول روٹی جا تے فارم چلے تے ول تہاکوں ݙتی رکھسوں اڳاں دی اپڈیٹ۔ میں وستی کوں دوائی گھن تے ول۔ ویورز، روٹی چا تے فارم تے جو ویندے پئے ہیں، ہݨ ویندے فارم تے روٹی ݙینے، ول جیویں اڳاں دی اپڈیٹس ہوسن، اڳاں دی جیویں روٹین ہوسی تہانوں ݙسیندے رہسوں۔ ول ویندے فارم تے، اتھاں روٹی ݙینے، ول تہاکوں ݙسیسوں اڳاں کیا کرݨے سے۔ فائنلی ویورز، ہݨ روٹی چا تے فارم تے آ چکے ہیں۔ ہݨ او حالی اپݨا کم مکیندے پئے، ہݨ کم مکا تے ہݨ پیسن خوراک، خوراک پاوݨی ہے، حالی خوراک پائی کائنی نے۔ ہݨ چھوہر آ ونڄے، ہک لڑکا ٻیا اُݙے ڳیا ودے برف گھنݨ، برف گھن تے آ ونڄے، ول خوراک پوینے۔ ول جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندا رہسوں، ول تہاکوں ݙسی رکھسوں کیویں کیویں۔ اڄ ایویں سمجھو ݙو لڑکے نویں چا آئے ہیں۔ ہک پہلے تاں گھر ڳیا ہے، ہک ہݨ پہلے بھڄ ڳئے۔ تے ݙو لڑکے، ہک اے سامݨے ودے، ہک کولر دھوندا پئے، ݙو لڑکے نویں ہن۔ ساکوں چھوہر لڑ ڳئے، نک تے لڑ ڳئے، عذاب بݨا ڳئے ساݙے واسطے۔ ݙسے بغیر ایویں بھڄ ڳئے چبل۔ ہݨ اے خوراک پوینے، ول تہاکوں ݙسیسوں اڳاں کیا کرݨے۔ فائنلی ویورز، میں فارم توں روٹی ݙے تے میں آ چکا ہݨ گھر۔ میں ہݨ ویندا پیا وستی ملوک، کیونکہ میݙا آیا پیا ہک پارسل۔ ہݨ ویندے وستی ملوک پارسل چینے، ول تہاکوں ݙسینے کہ اساں کیا چیز منگوائی ہے۔ ہݨ وستی ملوک ویندے پارسل چا تے ول تہاکوں ݙسیسوں کہ اساں منگوائی کیا چیز آسے۔ فائنلی ویورز، پارسل چا کے تے ہݨ ایکوں ونڄ تے گھر کھلیسوں، ایندی ان باکسنگ گھر کریسوں، تہاکوں اتھائیں ونڄ تے ݙکھیسوں کہ اساں منگایا کیا ہے۔ ہݨ چلدے ہیں گھر، تہاکوں ول گھر ونڄ تے ݙکھیندے ہیں۔ فائنلی ویورز، پارسل چا آئے، ہݨ ایندی ان باکسنگ کرینے، ان باکسنگ کر گھنوں، ول تہاکوں ݙکھینے کہ ایندے وچ کیا چیز ہے۔ ہݨ میں ایندی ان باکسنگ کر گھناں، ول تہاکوں ݙکھینا۔ میں کلھا بندہ، کوئی کیمرہ پکڑاوݨا کائنی، ورنہ تہاکوں نال دے نال ݙکھاواں۔ ہݨ میں ان باکسنگ کر گھناں، ول تہاکوں ݙکھینا۔ ویورز، ایندا اتوں والا کاغذ لہا کے تے ہݨ میں ایندی ان باکسنگ کرینا تے نال نال تہاکوں وی ݙکھائی رکھدا۔ تہاکوں سمجھ تاں لڳدی پئی ہوسی کیا چیز ہے۔ ول کھلینے تے ول تہاکوں ݙکھینے کہ کیا چیز ہے۔ تہاکوں میں سمجھ لڳ ڳئی ہوسی، میرے کوں امید ہے۔ اے ہݨ کھل ویسی، سارا کجھ پتہ لڳ ویسی کہ اے کیا چیز ہے۔ کھل ڳئی ہے، ہݨ ایندا ڈبہ کھلینے، ڈبہ کھول تے ول تہاکوں ݙکھینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 1، 2، 3۔ کھولا۔ اے نکلدا وی نہیں پیا۔ گود، اے ݙیکھو، اے کیا چیز ہے؟ ایندے اُتے ݙیکھو، اے کیا چیز ہے؟ ویورز، غور نال ݙیکھو۔ ماشاءاللہ، لڳدا تاں خوبصورت ایندے اُتے پئے تے حالی میں ایݙے ݙیکھساں۔ ایندی ان باکسنگ کرینے تے کڈھینے، تہاکوں ول ݙکھینے۔ لڳدا ماشاءاللہ خوبصورت ہے۔ ماشاءاللہ، چیک کرو ویورز، ماشاءاللہ۔ کیسا لڳدا پئے ݙیکھو۔ ہݨ میں ایندے اُتے ویڈیو بݨایا کرساں۔ امید ہے تہاکوں اچھا لڳا ہوسی۔ تہاکوں اچھا نہ لڳے، لڳے نہ لڳے، میݙے پیسے لڳے پئے۔ میکوں تاں اونویں آپ ہی اچھا لڳݨا ہے، کیونکہ میݙے ایندے اُتے پیسے لڳے پئے۔ ہݨ میں ایکوں ݙیہداں، چیک کرینا، ول تہاکوں ݙسینا کیویں ہے، ایندا رزلٹ کیویں ہے، کیویں چیک، VIP ہے یا بس گزارا ہے۔ ہݨ چیک کرینا، ول تہاکوں ݙسینے۔ فائنلی ویورز، تقریباً میں کوئی گھنٹہ ݙو ستا رہ ڳیا۔ ہݨ اٹھاں، سم تے ہݨ نیندر پوری کر تے ہݨ میں اٹھاں، ہݨ میں اٹھ تے ہݨ میں ویندا پیا فارم تے روٹی ݙیوݨ، تے روٹی پکدی پئی ہے، روٹی چا تے ول ڄلدے فارم تے۔ وت ہݨ میں آیا ٻیٹھاں ٻاہروں، ہݨ چیک کرو۔ اچھا، ہݨ ٻاہروں ٻیٹھے ہیں تے ہݨ روٹی پک ونڄے ول ڄلدے فارم تے، جیڑھے فارم دے لڑکے کھڑائے سے ول ونڄ انہاں دا پتہ کرینے، انہاں کوں ݙیہدے ہیں ٹھیک کھڑن تاں صحیح ہے، نہیں تاں ول انہاں پچھدے حال احوال ویندے ہیں، ول روٹی چا تے ول۔ ویورز، روٹی چا تے ہݨ ڄلدے پئے فارم تے، تہاکوں اتھائیں فارم تے ونڄ ملسوں، ول جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی ویورز، روٹی چا تے فارم تے آ چکے ہیں، ہݨ اندر روٹی کھاندے ٻیٹھے ہیں، روٹی کھا کے ول آپاں روٹی چا کھوا تے انہاں کوں ول ڄلدے ہیں آپاں گھر، لڑکے گھن تے ونڄݨے، انہاں کوں وی گھر چھوڑݨے انہاں دے۔ ول جیڑھی مک مکا ہوسی سو تے میں کر گھنسن، ہݨ انہاں کوں ول گھدی ویساں تے آپ وی ویساں۔ تے ݙیکھو، ہݨ مرغی بالکل سکون نال ٻیٹھی ہے، خوراک شوراک سارا کجھ کھادی ٻیٹھی ہے، ہݨ بالکل ہی مرغی دا سکون ہے۔ چیک کرو۔ ایݙو ہی۔ فائنلی ویورز، فارم توں ویلے تھی ڳئے، ہݨ ڄلدے پئے گھر، تہاکوں اتھائیں گھر ونڄ تے ملسوں۔ ہݨ ڄلدے پئے پیڑے پیڑ گھر۔ ویورز، جیڑھا تہاکوں ݙسیندا پیا میں، ہک لڑکا ساݙا بھڄ ڳئے، ہک تاں ایویں گھر ڳیا، اوندا پیر دا مسئلہ ہے، تے ہک گھر ڳیا ودے، تے ہک دا پیر مسئلہ ہے، تے ہک ایویں ݙسے بغیر گھر چلا ڳئے، تے اوں فون ہی نہیں چیندا، تے او نمبر جیڑھا سویر دا فارم تے ہک لڑکا ہے، تے میکوں سویر دا کم کراوݨ پئے ڳئے۔ ول میں ݙو لڑکے ٻئے لبھدا آیا، میں ایݙوں نال دے ہن ہمسائے، ول انہاں گھن ڳیا۔ او کم کریندے کھڑے ہن، او وی گھر آ چکن، ول او گھر آ تے اپݨی ڳالھ بات کریسن، جیڑھی ہوسی انہاں دی تنخواہ شنخواہ سارا کجھ انہاں کوں ݙس ݙتے تے باقی او آ تے گھر ڳالھ کریسن۔ کھڑنا ہوسی او ݙس ݙیسن انہاں میکوں فون، نہیں تاں ول جیویں اڳاں دی ڳالھ ہوسی او ول ݙس ݙیسن۔ تے تے جیڑھا لڑکا بھڄ ڳئے نا، اوں ݙتے نا اساں 10 مݨ داݨے۔ اوں آکھیا میں تنخواہ چوں کٹوائی رکھساں۔ تے ہݨ بھڄ ڳئے تے ول اساں ساݙا 30,000 روپے ݙیوݨے سی، میں سمجھو 10 مݨ داݨے، 35، 36,000 بݨے، کجھ ساکوں ݙے ݙتے تے کجھ بچے کھڑے۔ ول ہݨ ݙیکھو کیا کریندے۔ ول اوندے گھروں جیں بندے ذمہ واری چاتی، اساں تاں اوکوں پھدڑے نا۔ ذمہ واری بھی۔ سائیں کرینے ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب کے لیے اللہ حافظ۔